بہرحال وہ گو خبر گبر گو یہ آو یہ حضرت مولانا قاسم نانوتن کھول ادار اور ادار ام دیت پور گاش دیت یہاں تک یہ گاش ہو ساؤتھ افریقہ مجھے یہ کتنا یہ گاش کھوت وہ ساؤتھ افریقہ چائنا کا جائے گی پرت جائے ووت یہ گاش سی کشیر روز تھوڑا پت علم آمت علم ات انکار کرن کی تین آج دیوبند بارہ مل لکھ ونان اور یور تک تم نادان ہند پتہ کہیں تین یت وچتو تشیر مز مفسر قرآن کشر پاٹ لکھن وول سکس مولانا محمد یوسف میر وائز بڑ پور رحمت اللہ اگر اس جامع مسجد مز پہ تک گھر کریک وت کیا وت کریک رحمت اللہ یہ پران طریق یل بزرگ کو ناؤ گھر بڑ گھر رحمت اللہ یل صاحب صبن واج ناؤ یہ کم رضی اللہ تعالیٰ یل نبی سن ناؤ تل صلی اللہ علیہ تل حض ون تو پور کشیر پہ میر وائز خاندان احسان اس کشیر ہن تفسیر ہو اس قرآن ہو امی میر وائزن ام میر وائزن کت پورمت کت پورمت دیوبند تھی ون دیوبند یہ ون گڑبڑ آج سان کٹن کی ستاوان دیوبند دیوبند یہ دیوبند یم دیو تہ کر بند پتہ یل وسان نا ام کن نا انسان بند پہ اس دن اس دیو پن کم کیا دیو کرنا پن کم دیو کر اس اراد اس کرو زیرو پہ کشیر من محنت کت پہ اور زیرو اس کرو قید پہ شروع اور الحمدللہ سن بڑ بڑ علماء آئے لیکن تمہن آئے کان شرم کہین تین تمو دس کرو زیرو پہ کیا شروع بالکل زیرو پہ شروع اس کور علی بے تا شروع کیا کور علی بے تا کور شروع اس اور الحمدللہ آج تو وچان مدارس مز علماء آج وچان حفاظ تو اس وید شیخ الحدیث کیا تو اس وید مفتی کیا گو تو اس وید محدث فقیح کیا گو یہ برکت کن یہ شاہ مری دور گزرامت شاہ مری دورس مز وچو تھی بڑ بڑ مدارس یہ سری نگر میں اخ ادال اخ تس شہ ہت کمر کت شہ ہت کمر تمن امو دینی ادار مز یہ بزرگ ہن روایت مند باغ چنت یہ بزرگ ہن روایت کن نمو علماء کرام بیس اچھا سون مشن سوئی اس اولیاء کرام مش سون مشن سوئی اس کن اولیاء کرام اولیاء کرام ساروی کھت بڑ خدا مان کس کس سر الویا اولیاء کرام کہن تعارف کور تمو کور خدا سن تعارف تمو کور پیغمبر نازنین صلی اللہ علیہ وسلم تعارف تو بہان سن علماء کام گئی شروع مدارسن مز اور مدارسن مز اس محدود بچ اور تم پتہ کر علماء کرام فکر دس کرو مکاتب اس کرو شروع کیا مکاتب اور مکاتب کرو نس گوڑ تھے اس ونو ول سا اس پنو تو بخاری شریف ول سا اس پنو تفسیر ابن کثیر ول سا اس پنو فلین فلسف اس بولنا ہو کس بولنا ہو اس بنا ہو کس اس بولنا ہو عربی زبان لینگویج اچھ دو اما گئی پوزی کات ہو مکان تیل سجان یل تت مضبوط بنیاد آس کن کہیں اگر مضبوط آس تک کتہ ہیکو کھلت اس آج پیوان تعمیر کریں انجینئرس پرشت آج پیوان بنیم بنیاد کتہ مضبوط کریں پت کھولتس ہاتھ پور تی لیکن اگر چھ بنیاد چھ مضبوط کی پت کھولا سا اکوئی پور سروجس سکیں سو گو سو پھٹنا تو اس کرے شروع یت پہ اس کرو زیرو پہ شروع اور کران اس کام اور انشاءاللہ اس روز کام کران کہ حضرات اور یور ڈالان کران ایکس مس مز کران کران بیکس مز مز کران بہرحال تمہن جس گزش دیتو پنی کام کرنا تھی وچو یل اس پنی کام انشاءاللہ کرو کشیر مز یا دینک بہار کن مرا ٹائم مکلیا میرے بیت کی کت جورا ون تو ونکس گو اسی ہان نمو مکتب والے کر محنت نمو بچو پور سوری قرآن تل حس گھر کرو تصور یم بچن آج یہ صحیح قرآن پڑا مالس چھوا یھ قرآن پور ماجہ چھوا یھ تک پڑا قرآن بڑھ بہ چھوا یھ تک قرآن پڑھ یہ کس پڑھان یہ چون بچ پڑھ اور انشاء اللہ یل سے گرس مز حافظ بنی بہترین قرآن خان بنی ان شاء اللہ سہ ہے صبح گرکین دہن بزن یہ قرآن کیا پتہ دمو اس یہ لوکھمت تک پلان مز مفتی شوقت بوتھ اس ویسے پتہ تفہیم یہ قرآن کر قرآن فہم تو دمو لوک لیکن قرآن فہم کر گھر اکہ دہ کر اکس مسجد مز بہت مش صب دس ووت اخ دہ ہے بہت گوس مدرس مز تتہ سا تگان تمہن فہم قرآن بہت اس تھوت مے کور شرد ووت مجھے یوکن بہت چی مدرس قریب چے پڑ سر آیت غلط سہ کر ہول قرآن صحیح لفظ پت پو فہم قرآن کن قرآن تہ صحیح گسان کی ثانا کیا ان چیزن مز سنو کی علماء یت کن پکن ان دیو تھی ساتھ ان دیو تھی کیا
بیٚیہِ یِم زَن یہِ مکتب گوٚو مثلاً یہِ چھُ مٲلِس ماجہِ خۄش نصیٖبی، یِمَن چھُ آسان صُبحس سکوٗل گژھُن آسان، سکوٗلی چھُ آسان ایٚگزام آسان، تَتھ خٲطرٕ گوٚو مول تہِ کھڑا موج تہِ کھڑا، اَتھ قۄرانَس خٲطرٕ چھُنہٕ کھڑا گژھان تُہۍ، بہتر گوٚو أسۍ دِمو اَتھ قۄران خٲطرٕ قۄربٲنی اِنشاء اللہ. تو تُہۍ وٕچھو پَتہٕ ییٚلہِ قۄرانَس أسۍ خدمت کَرو، قۄرانُک بہار آسہِ، کٔشیٖر ہِنٛدۍ تمام مسٲیِل ہیٚکن أمِس سۭتۍ حل گٔژھِتھ. اللہ تعالیٰ دِیِن مےٚ تہِ تۄہہِ تہِ اَمن ہُنٛد توفیٖق. وَ آخرُ دعوانا ان الحمدُ.